goorma kugu dambeysay naftaada aad la xisaabtanto warna fiyahay xaqeed ii wadaa warna fiyahay xaqeey ugu wadaa waajibaadkii ma gudatay haaraantii ma ka fogaatay sunnooyinkii ma ku dadaashay qur-aankii ma ku xidhan tahay waalidkii ma u roon tahay qaraabadii ma xidhiidhisaa dariska ma isku fiican tihiin sunnadii nebi maxamed calayhi salaatu wasalaam ma haysaa nafyahay xaqeey ugu wadaa naftaada inaad la xisaabtantaa loo baahan yahay inaad siidaysa ma aha inaad xakamaysaa loo baahan yahay damiirku inuu ku damqadaa loo baahan yahay caqligu inuu shaqeeyaa loo baahan yahay adduunya saad u yaryayso habeenkii inaad seexato subaxa kale aad soo kacdo adigoo naftaada la xisaabtamin qofka muslimka ah caadadiisa ma aha sanadkaa tegay iyo maalmaha iyo bilooyinka iyo saacadaha cimrigaagay ka go-an yihiin waa un waqti ku dhaafay aan soo noqonaynin ilaahay markaad hor tagtana waqtigaa wixii aad samaysay ood kasbatay unbaad leedahay ilaahay subxaanahu wa tacaala bini aadamka isagaa abuuray hanuun iyo waxay ku hagaagi lahaayeenna isagaa u soo dejiyey subxaanahu wa tacaalaa wuxuuna ilaahay bini aadamka faray sahay inay u qaataan daartaa dambe watazawaduu war sahay qaata sahay la qaatana waxaa ugu fiicana laka cabsi fa ina khayra zaadi taqwaa qofkii haddaba baraaruga oo sahaydii la isfaray diyaarsadana waa liibaanay qofkii adduunye ay la tagto aayadaha ilaahay ka leexdee inkira diinta qaadan waaya ghafle iyo aakharmoog ku dhaca sahay qaadan waayana waa lu go'ay ilaahay subxaana wa tacaala su-aal buu na weydiiyey qur-aanka annagu nala hadlaya su-aalaha nala weydiinayana annagaa la rabaa inaan fahnoon ku cibro qaadanno waxaa nalooga sheekaynayana annagaa la rabaa inaan fahnoon dheefsanno afaman yulqaa fi nnaari khayrun am man yaatii aaminan yowma alqiyaama waro midka naarta lagu ridaayaa wanaagsan mise midka iman doona maalinka qiyaame isagoo aaminoo nabad galay oo cidina aysan waxba u raacanaynin jawaabtu waa iska caddahay kaa naarta lagu riday ma wanaagsana kaa isagoo aaminoo waxba loo haysanin ilaahay soo hor istaagay baa wanaagsan haddaba icmaluu maa shi'tum innahu bima tacmaluuna basiir waxaad doontaan sameeya waa goodi waaye ma aha in xaaraantii xumaantii laysu fasaxay ma aha in kufrigii iyo madaxtaagiiyo gaalnimadii laysu ogolaaday ma aha haddaba waa isu joognaa waaye ilaahay subxaana wa tacaala wuxuu leeyahay wax walbood samaynaysaan ilaahay waa ka warqabaa innahu bima tacmaluuna basiir ilaahay subxaana wa tacaala aayad kale wuxuu leeyahay wanafsin wamaa sawaaha fa alhamahaa fujuuraha wa taqwaaha naf iyo toosnaanta ay toosan tahay oo sida quman loo abuuray baan ku dhaartay ama naf iyo allihii abuuray oo sida wanaagsan u toosiyo fitrada saxda ah ku abuuray baan ku dhaartay fa alhamahaa fujuuraha wa taqwaaha nafta hanuunkeeda waa la haleeshiiyey hooggeedana waa loo sheegay oo waa looga digay haddaba waxaa liibaanay qofkii naftaa hufa oo hagaajiya waxaase hoogay qofkii naftaa xumaan u horseeda oo halliga oo meel xun naftiisa u horkaca qad aflaxa man zakaaha waqad khaaba man dasaaha naftii waa lagugu abuuray naf baa lagu geliyey caqli baa lagu yeelay adduunkanaa lagu keenay wanaag iyo xumaan waa lagu kala soocay adigiiyo dhabaha aad qaado adigiiyo jidka aad qaada marka haddaad naftaada huftana hani'an laka bogaadin baad mudan tahay haddaad naftaada halaagtana cid kalood eedda ma jirto nebigaa noo sheegay sal allahu alay wasalam xadiidkii qudsiga ahaa cinda muslim xadiidkii dheeraa gebagabadiisa iyo gunaanadkiisu wuxuu ahaa yaa cibaadii addoommadaydow waa un acmaashiina waxaan la idiin uruurinaayo la idiin qoraayo la idiin kaydinaayo kadibna ayada unbaa la idinku abaalmarin doonaa qofkii khayr hela ilaahay ha u mahadnaqo qofaan waxaan khayr ahayn maalinka qiyaama la kulmana naftiisa cidaan ahayn yuusan eedin buu ilaahay leeyay subxaana wa tacaala siduu nebiga nooga wariyay sal alay wasalam xadiiskaas qudsiga ah dabeecadda bini aadamka bini aadamku waa gaf badan yahay in badanna naftiisu xaqa ma aragta ilaahay inuu waafajiyo ma ahaane wixii laga warramay oo ummadihii horeo la rogay iyo akhbaar iyo ciqaabana kuma cibro qaato haddaba qofka caqliga leh waa qofka ilaahay mar walba u noqda oo toobad keenoo hoydoo hogta aakharana u diyaargarooba daar tambalada iyo baaska ay ka buuxaanna aan isa siinin waa daar iska dhammaanaysa waxaa loo baahan yahay marka inaad aakhare u shaqaysato
نولر شرف لمالين كاسي أدوغو نولاتي نولر شادن بي نولر قيمة بنان سي أدوغو نولاتو كرامة له إلهي سبحانه وتعالى أكتي سنة كرامة أدوغو إلهي وحيري فإذا جاءت الطامة الكبرى كربدي وينيدي كليت كي مصيبة وقيامة مركي هبتدك كوه بسطو اتماتو مالين كابن آدم كمركي لاصوا بندقاء عماشي زواح والبوح حسوس رايا يوم يتذكر الإنسان ما سعى جهنم نوات تعددك لو موشيو سي عيانا بيو أركايان هذا بدت كي مركو والله وقيب قيب صد حيسا ما جرتو فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى قفك كبري قوقي حدود دي تلابي الدنيا دورتي الدنيا دا إكويناتي الدنيا دا إساسيي أيضا أنكو مشغول سن هذه هبين الدنيا أنكو سيجيدا قلبي قليل كقاضي ذكر حما كقاضي عبادة حما كقاضي دراهم تا أن دمور دايا الدنيا قفك إساسيي ووش علي السي نفتي سي وحي ربتنا واسيد دايي فإن الجحيم هي المأوى جحيم واي ما شوه يندون مركا كاس ساسا لوقيحي كي كلا مركا وكا كدونا وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى قفك كبق هورستاق إلهي وهورستاق دونه نفتي سمرك يحمى وشا كي سهورستاق إلهي وحسوستا مرك يترى هذا وحد الإلهي وحسوستا مرك يترى هذا حول عدد كدع إلهي وحسوستا مرك يترى هذا وحمى إلهي وحسوستا مرك يترى هذا بيشيك إلهي وحسوستا مرك يترى هذا حارعون إلهي وحسوستا markay ku tiraada khiyaano iyo xumaan iyo zini iyo fuxshi samee ilaahay buu xusuusta iyo hordistaaga ilaahay naftiisana waa xakameeya xariga uma sii daayay oo u qabtaa kaas waxa uu ku dambeyn doonaa marka fa innal jannata hiya al mawa meeshu uu hoyan doono ku dambeyn doono waa jannu ilaahay subhanahu wa ta'ala saasa marka loo kala qaaday khiyaarkina waa lagu siiyay aqligaad ku garan lahayn waa lagu abuuray kitaabkii iyo sunnadii ku iftiimin lahana waa lagu soo dejiyay هرتاد أكعب اللوير مركا أديجي واحد شقيسته مهاجرة وما ربك بظلام للعبيد إلهي أدوم هذا الظلم سبحانه وتعالى وحلو بها هي مركا ما دام وقت قادر سنة كاوين رافي عمري جينا أنا واحد بدن وكجوعي مر والبوح على رقفك مو منك إني عاد وتهي إنه ليه هاي أفر يلا باتنك ساعدات ساعد ونفتي سحسابيه أما كبد بقى كورما كودن بيسي نفت هذا الله حساب تنتو ورنفيها حاجات إيه ودا والنفي حقي هو دا واجباتك ما قدتي حارانتي ما كفواتي سنوينك ما كدلا شيء قرانك ما كل حرنتهاي والدك ما أرنتهاي قرابتي ما حريرسا درسك ما يسكون في عنتهين سنة النبي محمد عليه الصلاة والسلام ما يسا نفي هاي حقي هو دا نفتا دير الله حساب تنتالوبا هي هي إن تسيد دي سماها إن حكم يسا لوبا هي هي تميرك إنه قدام قدا لوبا هي هي عقلك إنه شقيا لوبا هي هي الدنيا سادو يا يسو هبينك إن تسيحته صبح كرات سوك علو أدي قول نفط هذا الله حساب تمن قفك مسلم كعادي سماها قفك مسلم كنفط يزو الله حساب تما سألقبه الله حساب تما في علاه يدو ميزاما هذا الله يدو فيريا عبادة يدو فيريا ورم عبادة حماهي مسوى عبادة ولا أكسنهاي ورمساجس كم كوحدناهاي مسوى أنكفوهاي ورحجينو بدناهاي هذا دون تينات أوقات تمشى اللغوة تينات أوقات هذا ما أنت أدوي ما أدوي شو هذا أوقان كرتا ما حكت أنا الله إيه وتا مس حكت هنا ما الله إيه وتا ما أنت أوقان كرتا مرك هذا نفط هذا حساب يسوع موات أنت خير كا إيه الخير كا دات كفوك تاي حال دات هو خطر هدي أتكو حرمت هاي الحال دات هو هجاك إلهي إذا إنكي واحد نكوك يعني كرتا واحد صورن نفط هذا إلى تسي أرك ولا حساب تنتو أدوي لنا واحد حساب تنا قناعسي لنا واحد حساب تنا شقوين كينا قد حيا واحد حساب تنا سيدا سكدرا بلو بهي هي نفتين انا حساب نو اون اخرو يا وحا نغه ريا ان نغ فكر نو نغ حساب تنو وانا الدردارن كالهي سبحانه وتعالى يا ايها الذين امنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد ولله كبقى نفنا اخر وحي اوهر مرستها اوفيرستها كفيرستو معا كا هوري هي سويديسو مركلا لو عليا هدنا واتقوا الله ولله كعبسدا ولله كعب صدنا ولو قبل الله ولله كعب صدنا تحت اللوج لي وقيسيس أبو أدقنا ونلو قب قبي إن الله خبير بما تعملون عد والبهدات دون تكرمه عد والبهدات دون تسر نيونا أكسندات قهرت ولا إسكديك مركاتوما تنا واحد دون تهدات سمعين يسوع إلهي مر والبواك وجهه إلا سعى إن الله خبير بما تعملون واحد سمعين إنسان إلهي واقع ورهيا
dadko dhan haday ku amaanan laakin ilaahay agtiisa amaan aysan ku oolin waxa meesha kuma yaalaan dadko dhan haday ku maagaan laakin xiriirka aad iyo rabbiga idin ka dhaxay uu wanaagsan yahay ayaguna edab dirri xasad inay ku maagaayaan xuquuqdooda aad iska waardiyeysay xumaantaas iyo maagida waxba ka dhimimayso naftaada inaad muraajaceysa loo baahan yahay ولا تكونوا كالذين نسوا الله وعدي إلهي سوء معانيه فيري وقرح سنيه إلهي واناك سونا ولا رب فيري ورها كم من نقرنا كو إلهي إسك إلا واجبات كيسي دين تيسي حدودي ورن دردري أيغانا نفطو ذا إني واناك وقبصدان بال إلو سيي غفلي مركي إسكا جيران وساسي وكو جيران سكرات كيبا سود دغي نفتي والا غسي بي مالحن بوكو دنبين آيا مركا لما ميلون بالغو كلا دنبين آيا يسان إذين سنانين شنية جهنم أون لا يستوي أصحاب النار وأصحاب الجنة مسنا أهل الجنة أهل النار مسنا يسنا سجكين درسمن حسابته يسنا إن كقل دمن أصحاب الجنة هم الفائزون كو أهل الجنة هم بالليباني كو الليباني كبير بالولي هاي مركا ما لنت أنا وعدالة وميزانك ونضع الموازين القسط ليوم القيامة نفل الظلمنا يا مجرته نبي قلنا عليه الصلاة والسلام ونوشيغي إن لا دقاق دون إلا لإس حسابيو تتكي ولك سنة مركا نفتو دولي حساب تبي شرين وإيدين شرين ودلعين شرين ومرغون شرين وبقي شرين وأرققيح شرين هبين كبي إلهي ورتاقينيهين وعبادي سنايان مالين كبي ذكري مساجد القرآن أخرس يأدو يدو دي الرعضان بي إسكوتان حدنا مرول بوا بقايان أيغو جنة لوغو بشاري بي بقايان عمر بن الخطاب رضي الله عنه وعليه ورنفتي ان حسابيه انت ان لا اذن حسابين والعمل كي نميزام كي للربي مياي كي لغفري مياي انت ان لميزام بندق وين مالك قيامنا وديار قروبا وليه رضي الله عنه وارضاه اسلا عمر وطمنك كانت لوغو بشاري كم ذا وعليه ولا وحان شعلان لها مالك قيام ان بدبادو هدان دون وحبي انا يالانين انا غنيا وحب لا ارا عنين إنا بدبادة كليا جعلان لها هذه الله دونا وحبا بيان الله يسيرنا اللي وقع بالمرنين بدبادة كليا إسلا عمر باوحو ليه هدون نين مالنك قيامة دواقو يدهدو تتكورن شني قلايان هل نين ماهانه هل كان نين أنيغان اسمو دي لهابو لي عمر رضي الله عنه وارضاه أنس بن مالك رضي الله عنه وارضاه وحيو لعمر بن مال راعي مركز ساسان سود بس عنبو ميل قدارة أما ميل ديرة إيقا قلي تربيق قداشي سان كم مقلايبو يدى أصغو على عمر عمرو أمير المؤمنين يا عمر واسعنانا يا عمر بخين بخين عمر والله يا بني الخطابي لتتقين الله أو ليعذبنك الله عمر بن إسلام ويلك يا رايو خطاب دليو إلهي باتكبقي عمر أو أما إلهي والله وكو عذابا يا عمر بن إسلام رضي الله عنه وأرضاه عمر بن نفتي سبتشنا يوشن الله بشاري وصوبنا عليه الصلاة والسلام قري إيسا شنظا انتو كسو أركيني وانجلي واي عمر وهنا سائلان حسوستي نينكي سيدا بنان كي هوشيسو أتالي وركيسو اسكعد دابا ساو بقايا رضي الله عنه وارضاه أبو بكر الصديق رضي الله عنه وارضاه عربك انتو قبتو وحورنشري ولا كان أنيقا إرهوغي وميلا دران إقليي وأبو بكر نينكا سائرنايا أنا كمان تعربكيني والسيداي وحل دونا سوشيال ميديا لغدها وحي لدونا لقرا وحي لدونا لفافيا وحي لدونا لغوهد لا دان لغا مراها حدنا حتى قفك الدريمي مايو هدو حتى هدين نفيا شيدان قادين مركو ماشي كتاقو الدريمي مايو انو قلدمي انو حق بلا آدن صور راعي انو داد مسلمه البودع عني ووسكا صعدا شغلي سوما ابو بكر باوحو صوغل ان انصاري ابير اولي اي مال مركاسو شمبر دولا يو اركي مركاسو حويل هنيئا لك يا طائر شمبرو واللي بهو قادم بعد مضنته هو كوسق ناتي كيت كقاعد اسكا إيمان وهذا اسكا عبي وهذا اسكا عوني وهذا اسكا إيمان شين برو حساب يا عذاب منك بقي ميسد ولا واحد شعلان الله أبو لي أبو بكر تن قف مؤمن ومسلم لا تيس كوت على إنا نقد كليا شعلان الله أبو بكر واه والنبي ولي رضي الله عنه وأرضاه قف كستوق عن غلها تيس وأوعل إني واحد كاهين أبو بكر رضي الله عنه وأرضاه الله أكبر ومدى نينك أقيمها بدناء بعد رسولها صلى الله عليه وسلم أبو بكر ما سيد عليه عبد الله بن مسعود وصحابة النبي كمد عليه الصلاة والسلام وحوليه ولقي كمش ومش اللين سيدا أن أغش الله يوم مالن قبل كي سوء دعي مالن إضافتي أو قبل كي دعي أجل كي ينا أجل شيدنا أي سوء دواتي عمل كي ينا أوسن كردن ولقى قبل دعم كمرغوت ما استر مالن كان قطع في عمرك أكو كقو أي تلو إلهي أكتيس مالن كان محاكو يالله ترى هدي مالن مالن أعماش هذا لغوت سلها
maalin kan lagu horkeeni lahaa ma farxi lahayd mise waa murugoon lahayd waligaa ma is weydiisay Abdullah ibn Saud radiyallahu anhu ardaa Maymun ibn Haran qiimaha badnaa wuxuu leeyahay ninkii aadku u wanaagsanaa qofka taqi dhab aan noqon maayo ilaa uu naftiisa ula xisaabtamo si ka daran sida nimanka shuraakada ay u xisaabtamaan qofkaad shirkada tihiin aad baad u xisaabtamaysaan si ka daran sida ilaa uu qofka naftiisa ula xisaabtamo taqi noqon maayo leeyahay Al-Hasan al-Basri rahmatullahi ta'ala alayhi wuxuu leeyahay لا تلقى المؤمنة مؤمن كأرك ميسد إلا أصغو النفتي سأيرين يا أركيسا ورك المدة هدايا أنكو هدل محان كوذي ورها داي وحي أن سمي محان كوذي ورعنتدي أن عني هدايا سيء هيد ورشرابك هدايا أن عبيت الله ومقو منا سيئها لكن قفك فاجر كأين مؤمن كأين هرو إساق صعدابا دنبا كملها كلمد وكو هدل دن كملها ميشو إستاقي دن كملها وحو قوتي دن كملها هرو صعدابا لكن مؤمن كواحساب تمايا واحساب تمايا ألحن في ابن قيس فينوستا أيو فرت ساري جري دبكو فرتي ساري جري مركزو انتو حنون صدو ونفت عنانين جري نفيا هاي ما ننكي سيدا إيا سيدا أها وحاس محاد أسميس سيدا إيا سيدا محاد أسميس سيدا إيا أعماشي بو أترين آيا مركزو أولين جري كان أدو أتكيسان ويسي مكا جهنم أدو أتكيسان دون أو أتكيسان كرتان نفيا هاي استوسي واي مركا إبراهيم التميمي العابد الزاهد وحورين جري وحان استوسي oo naftayda aan tusay anigoo jannadii galay oo midheedii cunaya oo wabiyaalkeedii ka cabaaya oo maxay ahayd gabdhihii meesha joogay xulul caynta ahaa maxay ahayd isaga raaxaysanay iska la jooga haddana waxaan naftayda tusaa mar kale anigoo jahannama ku jira oo geedkii zaquumaha cunaya oo arunkii iyo wasakhdii iyo malaxdii iyo baqtigii weeshaas ka baxay cabaaya oo silsiladihii iyo wixii igu xiran yihiin naftaydan u tusaalaya labada meel markaasaan naftayda waxaan weydiiyaa naf yahay maxaad jeclaan lahayd markaasay waxay igu tiraahdaan naftu waxaan jeclaan lahaa adduunyada in la ii ciliyo oo amal wanaagsan shaqaysto in aakhirta iyo waaris ka dhiga macnaha markaasaan waxaan nafta ku iraahdaa buu yiri haddii adduunyo joogtay birri wixii aad tamanin lahayd iyo fursadii aad rabi lahayd maanta aad haysataa nafiyahay ka faa'iideeyso rahmatullahi ta'ala alayhi suurada qiimaha badan oo muhaasabada afiri ayagoo sida u xisaabtamaya bay haddana walwal iyo dadaal bay isku darsan jireen حماد بن سلمة نكي كور رمي وكيري هدي اللي ورن لها حماد برات إمان إيسا وقت كومار وح عمل كيسا وكو زياد لها ما بقرنا يولي ما حاجرة عمل وناك سنة وخير مجرو إلا حماد وازمي رحمة الله تعالى عليه وح وقدر لها أو قد منبع أو خير ما بقرنا يولي نكا دلال كيسا هلك وقاري بكر بن عبد الله المزني بالي رحالة دارة كور مركز سوير دتك عرفت شوغا أنيغا هدالن كشري لهين إلهي إنو قدن بالدافي لهابان ملينا يا أبو يري معناها أنيغا درت إنو قدن بالدافي ويانك بقايا أنيغا ننحنا أنيغا نندن ببلنا وليه رحمة الله تعالى عليه سانا ما هين قيمة بضن بوها سلفك وحي أورنجرين على مضاها كتو سنايا قفكا إلهي إنو سنوناق لدونين على مضاها كتو سنايا قف كان إلهي إنه سنوناك لدون وحا كم ذا إنه إلهي قف كان كم مشقوليو وحا خسين وحا وحبك قلن با ما أنتو دان سياسة وسشاكو لهم بفرنقين آيا ما وردين آيو عرب ودال آيا صدن دقيقة لبسا عضوض بو قبيل عين آيا أما وحكا لكم مشغول سيئ هاي كسو دعي ميسو ورهال دقيقة سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله هال دقيقة ده كسو دعي ميسو ورب قول مر نبي كسل كسو دعي ميسو عليه الصلاة والسلام وكنت نشير استغفر الله سوكو سو دعي ميسو لكن قال الدنيا كشاكيد ادي قال وحان حسين كشاكيد قال ميل وسن جوجين وحو لك غلين كو مشغول ادي ما انت دن هيون واي دالي ماي وديار سن هي ادونك انو سن الهي وناغ لدونين وحيالها كنت سداي وحا كميدا ان لو مشغوليو وحان اسغا حسين وحبا كغلين محمد بن واسع وحورن جري عليه رحمه الله دمبي وهدو ليه هي شير هدو ليه هي لا ارسن كره هدو ليه هي dadka aniga ilama fadhiisteen biro iga carari lahaayeen dambigeyga soo u batay kaliya dambigeyga uri lahaa marxalada anaga ma gaadhni marka warna roshaan aan ku jirno dhan waa iska khayaali xaqiiqo waaye qof muran ka qabana ma jiro xitaa ku yiri ilaahay ma jiro mulxidiinta noqdo ilaahay jiritaankiisa diiday geeri ma diidin oogihin la dhiman doona wax ka badbaadin doona uusan jirin adiga muslima bil ahra adiga kam mudan oo mu'mina og geeri inay ka dambayso sakaraad xanuun badan inuu ka dambeeyo قد عريري أه إنو كادم بيو أدقا واسع سنكر أعماش هذا كو واسع سنكر بعد فضل الله ورحمته قد مجد أواي أدقا نور سنكر أعماش هذا كو نور سنكر
وقد عدلاء أديك أوهيل سمي سنكرا وعماشا دكو وهي شنكرا مالين تقيام ومالين كربا وينو كدد بدن أديك مالين راحة بدن وررين بدن كدقان كرا عمل كاغا هداد وانا أجيسو وحوال بون سمين إننا والقرايا وانا نلصعها وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون وإن ربك لا يعلم ما تكن صدورهم وما يعلنون وحلافتو قرنا يسي وحي موجنا ينبا إلهي والله صعدا ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه أنا قا بني آدم كأبورني نفتي سوحي أغشي كيني سنة وأغنهي هل بولهنا أنا قا أغدو ونحن أقرب إليه من حبل الوريد نبي صلى الله عليه وسلم صحابتي سأسقوا لتشوغوا مالين قسل حديث كي أنس عند مسلم وابن حبان وغيرهما وقسل النبي عليه الصلاة والسلام مركز الصحابة وحكوري يويدين ميسان ميا وحنكو قصلي مقرن ميسان ومقرن ميسان وحنكو قصلي مركز الإلهي الرسول كيساي قرشوك أو قرنوك مركز وحوري وحنكو قصلي ونحسوستي الدون كسيدو ربي يقولها اللي دون مالك قيامة وحوران دون إلهي سو إيقا مادا مغنقلين دولمي مانت إنا اللي دولمينين مانت سو إيقا مادا شيئين هاواي مركز وليه مرقاتي آنفتي إذا أهين مؤقلي أنا يكلي أسكو مرقاتي فوري كراه ضعيف مسكين ابن آدم وحو أم لا ينو إلهي تعجيزين كرجل جلاله وتقدست أسماؤه ولا إله غيره مركز إليه تا أدربت له وصينا يا مرك أدي قم بأسكم مرقات فرايا أفكي سال حرايا أدي مدي سات دل ما يا مرك اليوم نختم على أنفسهم اليوم نختم على أنفسهم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسب قعمان ما أنت كو أديك آيا وضحمان تو أديك سنيس أيها بركو مرقاتك عدون لوغان مانتا كو وداي حمانتا اد كوتغيسو حمانتا وادكسنيسو ايغا بيركو غمر قاتي فوري دونا افكا انت لغا خيرو بيري ادمكا با اديمي سو دلدل ماين وحول بشيغايان ماركاسو هادو اورن دونا وارين كادي ايدن كو دخداي ايدن كو امبار ايدن دفاعاي ايدن كو امبار نارتنا ايدن كلا عرارو ماركا ولا ليال انستو سينو وقتي غانا دافينا ان اوغانو ان عمرينا كا غو ان يحي نفتيننا ان سي ادق او حسابينو أفر يلباتن كساعن ييسان قدافين أدقو نفتا دا لحساب تمن آخر إناد أدو دهي رالي أهاشها ربي يئناد كفوك تهي أدقو نسوي دينين مالين دن يوسان قدافين مرول بنا نفتا نحكمي أيدو حمان بيكو فريسا أدقال الربا إناد هكتو هكاجسو وددي إلهي سبحانه وتعالى أدكرتو إلهي ندماتنا نبتباديو وحانق في ونفي الشيطان ربي الرسول عليه الصلاة والسلام بري بيكيهم وحان صحيني وإلهي وفجنتي سأقونتي ذي كرتي ذاكم أها وما أريد أن أخالفكم إلى ما أنهاكم عنه إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب أحب الصالحين ولست منهم لعلي أن أنال بهم شفاعة وأكره من تجارته المعاصي ولو كنا سواء في البضاعة صلوا وسلموا على من اختاره الله حاملا للنبوة وخاتما للرسالة محمد بن عبد الله سيد البرية إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض اللهم عن الخلفاء الأربعة أبي بكر وعمر وعثمان وعلي وعن جميع الصحابة وعنا معهم برحمتك يا أرحم الراحمين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم إنا نعوذ برضاك من سخطك وبمعافاتك من عقوبتك ونعوذ بك منك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك يا كريم اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل ونعوذ بك اللهم من النار وما قرب إليها من قول أو عمل دنبيني دنبي والدك ان با الله دافو الهي توفيق دي توبت توسن هنا وافجيو سكرات كي سو ان شاء الله نو سخرو قبره ان الهي هنو نور يو هنو واسعيو الهي سبحانه وتعالى اخر كديت كيا لي قربت تعالى نغ بدباديو راحه يرين رين سو دوين وعن الله نوغو بدلو شر ادوني مد اخر الله نغ حجابو
خير الدنيا من آخرة الله نسيه شفاعة النبي محمد عليه الصلاة والسلام كوه الله نقدره درتي سكوي كعبة الله نقدره إلهي أنت لما توالد كينها أن حريصه قبره هذا إلهها واسعيه أنت نورنا إلهي سبحانه وتعالى حفظيه عمر ديري عبادة صوبني عافية ماد الله نسيه بارني مظلنا الله نوافقيه حقوقه كوي قط الله نقدره حاجة دين إلهي سبحانه وتعالى نوجده مصلحة الله نوافقيه مصيبه إنك الله نقدر ليه له إلهي سبحانه وتعالى خاتم دنا خاتم خيرها كديه أنت مسلم حنون سن حنونك الله كدلقة inta kurbaysan kurbada allah ka dulqaado inta deemaysan deenta allah ka gudo inta ciidiri ku jirta ciidiri allah ka saaro muslimiinta meel walba ay joogan allah guuleeyo inta xumaan umaleeyay sharqooda allah ku koobo wadankayaga hooyo nabadgelyo waarta allah ka dhaliyo dhiga daadanay dhibaatada allah naga dulqaado umada soomaaliyeed gaar ahaan iyo umada muslimka guud ahaan bogooda burcada allah ay soo marsho ilaahay subhanahu wa ta'ala hamideeyo amiina amiina walhamdulillahi rabbil alamin.